أبتقى بالبزح دما ليديا سكفتا بزعسرو الزراربا سلام زحوي كما يمسيخا بولتو سايمون نمنتاي كان زوعتو أن تدنقا عينتو نابقزا بمملكات إكزابير مسكن دحان دخيدا زويع خني سلام تيرس عوخين هيو لايف channel خطات التزخونكم كمين لهم دي دحنا رغم عن سلامي إكزابير مسكن كم تانا سلام زلغوص ونببز اللهم سلام تكون لينا كل جيزة تبنيتايو نايسي channel حنتش تزخونكم لايك سابسكرايب بمقار بيتسوكونو بيتسو زخونكم كنتيني كل جيزة تقور اللي مبرتاعهم أي فليني نتقور اللي مبرتاع عزيزة مسكن كاباز دمو مبرتاعهم أي فليني ناولخي إن المانتي بحدش تحسدي مزيكم نهو عاوز حلفك سعر بعيك فالحزالهم زقراوكو زانتا تخطا تاليت لبول لداوي زانتا راهيلاويت هيوان رابعي كفال نهولهم دم حمشي كفال حزالهم مزين نواقب لكم يسع مجرشة حبركم نزنحو تخطا تاليت زانتا راهيلاويت هيوان حمشي كفال كابز حلفة كفال كاب أعرختو تفوليو نخقلش بورسؤو تماليسا اسم سلاسي تخطا تاليت لب ولداويت زانتا حمشاي كفال تخطا تاليت لب ولداويت زانتا راهيلاويت هيوان حمشاي كفال كابز حلفة خفال ولادي ليديا بيتسو حدار كبر كم زولو نسؤون دحري نويح مثل ليديا قواليك الزرارب كم زولو نيديا دما كم زنقران عزيا كم زسنبدتن بدحري إجنا ناب حادة مو زيلو بوتا خيدا دحري بزوح محساب نيا أبا نجر كم زتقبلتو سايمون أون بورسات أفيوه كاو عرفتو كل الشايلو إن خدا إنه خلو دقاقي ما دحر مزوع سايمون قلح بمبال نعيد خزحفتي إلو ناب ليديا كم زتملسه أو دقها مسبت حد ما ليديا أو زي قارئ نيرنا كرات حواتي إنه حمشي كفال نزي مسل حابرنا كاب دقها مسبت حد ما ليديا سكفتا بزبع بلولو الزراربا سلام زحوي كمي أمسيخا بولتو سايمون نمنتاي كم زوعتو أن تدنقا يعينتو نابقزا بمملكات إكزابير يمسكن دحاندي خدا زويخني زحفتي بلا بصباقيا أن تدنقا ليديا يقرتا أبزي كوابي زورقت بورسا رخيبس كتحالف مسراحوخا ناتلو تخوين بمبال إيه زويعكا بولتو سايمون ناي بحقي أبي أكواب رخيبكيا هو بورسا خوجو باي مولي أصل زتفاتني مس جمعة بزي حالف ناس اللي زنبرنا كالشاتة مديسان بلا بفشختا بزت حوسو الزراربا ليديا انبقار بزي اللاتكانا نعا كريكا إلا نبتابوتا عمرحوتو أبقى بذوات صحد ما سايمون أوي ناتي كبرتي هذا اللي زحفتي انت زي تتصوعني أي مرخب كوان نيرا دنبربر إلا متومولسكو نيرا بلا سايمون دحان زحوي مسكانا زدليو أيخوانا زرا أخو إيه تزاريبا بمبال ملستلو سايمون حانت شكورينا بنفس خداع قنعت خوين كإنبر أبتحيجي ساعات كمزيز قبل سبب وحد إيو بمبال ملسلا ليديا دمات أجم يولن زحوي حجيجن بروخ مشات خجر فكا بولتو سايمون أواي زخلو صبو جرخس شمكبا نيجرني صبوتي بلا فشخ اندابدت حاوي أنا ليديا يبهال بولتو سايمون دما واو تعمشم عليكي أنا ون سايمون يبهال حجيجن أبا انكلهو تليفون كي نايزاز قبر خيا خعا حدا معالتي شاها خستيكي اندابدت تليفون أوزيو ناو إيدا هابا ليدي أون ساقمي ولن مزجيبالخا اللهو سايمون حوي حجيجن يمسسلو زلو خجد فكا إلى تفانوتو من قد دما قصلت أبو ليديا دق أمسي ناب جزا مسأتو اتخلو نقر زخوانت ليديا قالو سلزي صنحتو إنا تشغال أواي نابيدا خيدا زاقالي زي عملا مريت موسيو جزا عزيا أبي أمسيا إنا بدا تجنقا سايمون دما ليديا أتكيرو بمجمات أوي زادونا دا كندي تتسبقيا تحت النازل كعمو
እናበለ እዛ ቦርሳ ተዘይተጠፍአ ነዛ ጽብቕቲ ጓል ሄዋን ኣበይ ምረኸብክዋ ነይረ እናበለ በይኑ ናይ ሓጎስ ክምስምስ እናበለ ናብቶም ዝገደፎም የዕረኽቱ ኣምርሐ። ሊድያ ድማ ኣብ ጥቓ ኣፍ ደገ ገዛ በጽሐት እሞ ኣብኣ ደው ኢሉ የማን ጸጋም ኣቦኣ ደው ኢሉ የማን ጸጋም ቆላሕልሕ እናበለ ረኣየቶ። እውይ ባባየ ንዓይ እኮ ዝደሊ ዝህሉ ኣሻቒለዮ እናበለት ኣብ ግንባሩ በጽሐት እሞ ባባየ ኢላ ፀዋዕቶ። ወላዲኣ ከይረኣያ ስለ ዝጸንሐ ድምፂ እታ ብልየን ዓይኑ ዝኾነት ሓንቲ ቤና ዝፈትዋ ውላዱ ድምፃ ምስ ሰምዐ ገጹ መሊሱ ጥምት ኣበላ እሞ ሊድያ ጓለይ መፂኺ ዲኺ ኣነ ደኣ ዘይኣመልኪ ገዛ ተዓፅዩ ምስ ጸንሐስ ናበይ ከይዳ ኢለ ተሻቒለ የማን ጸጋም ከም ማዕድወኪ ጸኒሐ እዛ ጓለይ በላ ብፍቕርን ብፍሽኽታን ዝተሓወሶ ኣዘራረባ። ሊድያ እዋ ሓቅኻ ባባዬ ኣነ እውን ዘይነገርኩኻ ሰቒለ ንፋስ እናወሰድኩ ከጽንዕ ኢለ እንድየ ናብቲ ገረብ ወሪደስ ከይተረድአኒ ሞስዩ ባባዬ ድሓር ከዓስ ገዛ ኣቲኻ ዘይትጸንሐኒ ቆልዓ ጌርካ ንስ ባባዬ በለቶ እናሰሓቐት። ድሓን ጓለይ ሕጂ እሞ ገዛና ዶእቶ ብዘይ ንስኳሲ ትፈልጥ እንድኺ ገዛ ከም ዝጸልምተኒ ብዘይ ንስኺ ትፈልጥ እንድኺ ገዛ ከም ዝጸልምተኒ ዘይንስኸየ ካሊእ መንደኒ እዩ ብምባል መለሰላ። ሊድያ ባባዬ ሕጂ ኮፍ በል ጥዕምቲ ቡን እናፍላሕኩ ጽቡቕ ዕላል ክንዕልል ኢና ኢላ ጥራዛን ድያርኣን ብምቕማጥ ናብ ስራሕ ሸፈትፈት ክትብል ጀመረት። ሳይሞን ድማ ናብ ኣዕርኽቱ በጽሐ እሞ ጀምዓ ኣለኹም ዶ በሉ ረኺበያ መጺአኩም ኣለኹ በሎም። ዋው ዝዓድከይ ጽቡቕ እምበር ኣበይ ደኣ ረኺብካያ በልዎ። ሳይሞን እታ ሎሚ ቤላ ዝኾነት ምሸት እያ ልክዕ ኸባኹም ተፈለየ ምስ ተመለስኩ ሓንቲ ጽብቕቲ ጀና ሓወይ ኢላ ትጽውዐኒ እሞ ሽዑ ኣብየት ኢለ ምስ ገረብክዋ ዝወረቐት ቦርሳ ናትካ ዶ ትኸውን ኣብዚ ኣላ ኢላ ናብ ኢደይ ኣረክብ ኣቢላትኒ ይብለኩም። ንሱ ጥራይ ኣይኮነን እናበለ ኣዕርኽቲ ድማ ብፍሽኽትኡ እናተገረሙ ዕላሉ ከቐጽለሎም እናተጸበዩ ብድሕሪኡ ኸበል እስከ ሓኪየና ዝዓድከይ በልዎ። ሳይሞን ድማ እውይ ዛዶና ዘለዋ ጽባቐን ትሕትናን ክነግረኩም ኣይኽእልን ተላሊና ቴሌፎን ድማ ተለዋዊጥና ጀምዓ እታ ቦርሳ ምጥፋእስ ቤላ ነይሩ በሎም እናሰሓቐ። ነዚኢኻ ብሓጎስ ትዘልል ዘለኻ ድሓን ዝዓድከይ እንኳዕ ሞት ኣገዳሲ ነገር ተረኸበ እታ ዶና ከዓ ቀሲልካ ትመጽእ ሕጂ ግን እንዲያም ጨዋታና ንጀመር በልዎ። ሊድያ ወላዲኣን ቡን እናሰተዩ እንከለዉ ሊድያ ባባዬ ሓቦታተይ ዝበሉኻ ኣነ እውን ተቐቢለዮ ኣለኹ ባባዬ ምኽንያቱ ኣነ ናብ ትምህርተይ ክኸይድ ቀሪበ ስለ ዘለኹ ንዓኻ እውን ከይትጽገም ኣነ እውን ከምቲ ዝብልኻኒ ናይ ጽባሕ መነባብሮይ ስለ ዝምስርት እቲ ዝሓሸ ነገር ንሱ እዩ። ካብኡ ከዓ ባባዬ ንዓይ እውን ኣሕዋተይ ትወልደለይ በለቶ። ኣቦ ሊድያ ጽን ኢሉ ድሕሪ ምስማዕ ሊድያ ጓለይ ኣነ ተኸታታሊት ልበ ወለዳዊት ዛንታ ራሄላዊት ሄዋን ሻድሻይ ክፋል ይቐጽል። ኩራት ተኸታተልተይ ለማዓንቲ ሒዘርኹም ዘቐረብኹ መሃሪትና መሳጢት ዛንታ ነዚኣ ትምስል ነይራ። ክሳዕ መጨረሻ ሰሚዕኹምዋ ክትኾኑ ተስፋ ይገብር ወይም ክሰምዕዋ ተስፋ ይገብር። እንተፈቲኹማ ናብ ትፈትዎ መሓዘትኩም የዕርኽቶም ሸር ብምግባር ኣካፍልዋ ኢኹም። ከምኡ ደሞ ላይክ እና ኸናጸር ኢተኹም እውን ኣይፈለየኒ ንትገብሩለይ ምብርታዓት እየ ዘመስግን ካብ ሕዝለይ ምብርታዕኹም ኣይፈለየኒ ናበልኹየ። ብኻሊእ ብሓድሽ ትሕዝቶ ሳዕ ንራኸብ። ሰናይ ግዜ ሰናይ ቀንያ ትኾነልኩም። ሰናይ ትምኒተይ እዩ።